السلام علیکم۔ اچھا، مرچی ما اتکگیں جو سے 15 اگست ایں، اسکول ءِ جو سے فرسٹ ڈے ایں، اسکول ءِ رننگ روچے ما اسکول پچ کتا، بلے اسکول حال اشیں۔ اے جو سے ساتھ ما اوشتاتیں گورنمنٹ مڈل اسکول بوائز شیخ موسیٰ بازار پلیریا۔ اے ٹھیکیدار ءَ کار کتا، برانڈا دست نہ جتگی، برانڈا وسرا وت شیں گپگی شما درو گندگا ایتی۔ اے پیپانی حال ایں کہ شما گندگا ایتی۔ اور باقی اشیں کہ توکا چتا کاری کتا، چتے کارا شما پیش داریں۔ اے چتیں، چت جو استیں، ٹائل ٹی ءَ سرا داتگاں اور جو استیں، فرش ہم جو استیں، پلستر ہم پروشتا، پلستر دوبارہ نہ کتا، دریگ دروازگ مٹ کنگی بیتگاں، دریگ دروازگ ہم مٹ نہ کتگاں۔ اے ٹائل کہ سرا داتگاں، شاں کچا جو استیں مالے داتا۔ آ چتے بچار کہ ٹونگے ظاہر ایں۔ او ہما روچا کارا بیتگاں، ادا ٹیچر اسٹاف اتکگاں، باقاعدہ ٹھیکیدارا گوشتا تو اے کارا کنگا، اے کارا ما مطمئن نہ ایں۔ و اے گوشگ بیتا کہ جو استیں انی کچے پلستری پدا ما پکا پلستر کنیں دوبارہ مور بی۔ بلے مرچی کارا جو استیں نا ماہے گوستا، نہ ٹھیکیدار اتکا، نہ ٹھیکیدار جو استیں مزدور اتکگاں۔ او مروچی اسکول رننگ روچ، اسکول پچ بیگ روچ، اسٹوڈنٹ بھی اتکگاں، ٹیچر بھی اتکگاں۔ تو جاگہ بھی گندگا ات، ادا ما جو استیں گنو کجا بنا دینے۔ اور برانڈا ہم کپگیں، چت ہم مکمل صحیح سر کار نہ کتا، دریگ دروازگ ہم بدل نہ کتگا۔ بازیں اسکولاں جو استیں نا دروازگ کپتگاں، پرشتگاں اور چت بھی نامکمل ایں۔ اے حالت توکا جو استیں نا کجا گونڈو برندا۔ ما ضلع انتظامیہ وتی خاص طور پر جو استیں ایجوکیشن آفیسر، ضلع ایجوکیشن آفیسر اور جو استیں ایم پی اے میر حمل کلمتی کو دزبندی ایں، خدارا بیائے شما جو استیں اسکول وزٹ کرنے بچارے کہ اے کار بیگا واقعی شما اے کارا مطمئن ایں یا کہ اناں۔ اور ٹھیکیدارا تنبیہ بکنے جو استیں ہما کار کہ ذمہ داری بیتا وقت سر تو وقت سر جو استیں شی مکمل بکن۔ منت وار۔